يعني تنهنجي شادي شده زندگي ڪيئن پئي گذري؟ هاء محمد يوسف ڇا ٿو پڇين. زندگي تمام خوشيء سان پئي گذري. صبح جو سويري اٿندو آهيان. منهنجي عادت آهي سويري اٿندو آهيان. چانهه ڪاڙهيندو آهيان. ڏسندو آهيان گهر واري ستي پئي هوندي آهي. پوء هاڻي پنهنجي لاء ڪاڙهيندو آهيان. هڪڙو ڪوپ هن لاء به ڪاڙهي ڇڏيندو آهيان. ان کي اٿاري چانهه ڏيندو آهيان. پوء وري ڏينهن جو منهنجي عادت آهي ڪم ڪرڻ جي. ڪم ڪرڻ جي عادت آهي. آئون ڇا ڪندو آهيان، بصر بٽاٽا کڻندو آهيان، ماني تيار ڪري ڇڏيندو آهيان. ته هاڻي پنهنجي لاء تيار ڪندو آهيان ته پوء گهر واري لاء به ڪري ڇڏيندو آهيان. پوء مسئلو هاڻي ماني تيار ڪندو آهيان ته پوء ٺلهو ويٺو هوندو آهيان واندو، پوء ٿانء پيا هوندا آهن ته ٿانء ڌوئي ڇڏيندو آهيان. پوء ويندو آهيان دوستن سان گڏ گهمي ڦري چڪر هڻي ايندو آهيان واپسي شام جو. ڏسندو آهيان گهر واري موري ليٽي پئي هوندي آهي ويچاري ٻارن سان راند ڪڏي ٿڪيو پوندي هوندي. پوء آئون چانهه ڪاڙهيندو آهيان هاڻي پنهنجي لاء ڪاڙهيندو آهيان ته پوء هن لاء به ڪاڙهي ڇڏيندو آهيان مسئلو ڪونهي هن کي به ڏئي ڇڏيو ڪوپ. ۽ مسئلو رات جو مون کي ٻئي ڪنهن جي هٿ جي ماني وڻي ئي ڪونه. آئون پنهنجي ماني پاڻ ٺاهيندو آهيان. پوء هاڻي پنهنجي لاء ٺاهيندو آهيان، پوء گهر واري لاء به ٺاهي ڇڏيندو آهيان. ان ۾ ڪا وڏي ڳالهه ڪونهي، ڪو مسئلو ڪونهي. ويلو ويلا ٻڌاء. آء هاء زنده هين، آء هاء زنده هين، زنده هين، چلتي ڦرتي ميت هين.